بسم اللہ الرحمن الرحیم نحمده نصلی علی رسول کریم نصر من اللہ و فتح کریم. آج دی تقریب دے میزبان شاہ نواز ڈھانڈلا صاحب. آج دی تقریب دے وچ جڑے ساڈے دوست نویں سالے نال شامل تھن سردار محبوب خان گشکوری صاحب، سیٹھ حضور بھائی صاحب، سید جند بٹا شاہ صاحب، یا بھی ملک غلام سرور سولہ صاحب، ملک نذیر سولہ صاحب، ان کے علاوہ اسٹیج پہ بیٹھے ہوئے سارے دوست سردار جعفر خان صاحب اور انہیں نال جتنا سارے دوست بیٹھے ہیں، میں انہیں سارے کی خدمت اور خاص طور پہ میرے سامنے جڑا یہ عوام دا ٹھاٹھا مرندا ہوا سمندر بیٹھے تھا، اس سارے دوستوں کو میں اپنا سلام پیش کریں گا. اور پاک باری تعالیٰ دا انشاءاللہ العزیز آج عشاء دی نماز دے بعد شکرانے دا نفافل ادا کرے سا، اتنا بڑی پذیرائی عوام دی طرف جڑی سب تھی پی ہے، پاک پروردگار دی خصوصی سارے تے عنایت تے رحمت ہے. اون پاک پروردگار نے تہاڈے دلوں دے وچ یہ محبت تے خلوص پیدا کیتے جن دی وجہ کنوں تساں اج اتنا بھاری تعداد وچ اتھاں تشریف لے آئے ہو. میں کل رات میں کو شاہ نواز ڈھانڈلا صاحب دا فون آیا ہے کہ تساں ضرور یہ تقریب وچ شرکت کرنی ہے. میری خواہش بھی ہے چونکہ یہ پروگرام دا میں کو رات ہی پتہ لگا اج والے پروگرام دا، ان وجہ کنوں میرے راجن پور کے بہت سارے پروگرام بنے ہوئے ہیں، جن کی وجہ کنوں میں کوئی انہیں کو وعدہ نہ کر سکیا، لیکن اج میں راجن پور کے پروگرام کو کچھ اتنے تلے کر کریں تو ادھ گھنٹہ تارے گال کرنے واسطے حاضر تھیا. ہوں میں اپنی تقریر کے فوراً بعد ول میں راجن پور لگا ہوئے سن، کیونکہ اتنا 10 بجے ایک بہت بڑا گروپ سب جوائن کریں پہ تو ہی ذرا انہیں میں کچھ سختی نال تاکید کی کہ بھائی لیٹ تھے ہوئے تو اصل وال تے خلاف جلوس کر دے سی، یہ وجہ کہ میں 9:30 بجے ٹھیک اتوں تساں کو اجازت گن سا. تے ایک میرے کو سردار فیض خان قرائی دا فون جڑا آوے نا تے میری پھپھڑی پھپھڑی کمبن پے گی، یہ ہوں کوئی ایٹم بم چلے سے میرے کو بل یہ چکر دیں جو بل ہوں چکر کو میرے کو نکلن بھی نہیں دیتا. کل رات فون فرمائے نے جو سی تساں اوسو منگل والے جہاڑے پروگرام ہے 10 بجے، بس صرف 5 منٹ لگ سے ہوٹل فیض خان، میں پہلے بہت سارے میری مصروفیات پروگرام پڑھنے پہ بس تساں آمدے پیو نا اللہ حافظ، فون بند کر دیں کنفرم، آپ خود دعوت لیں خود کنفرم کر چھوڑیں تو بل ہوں ہی ڈر کروں میں یہاں فون چاون چھوڑ دیتے ہوں جب فون آمدے میں اپنے پی اے کو ڈرنا میں تم سن یہ میرے چکر دے ویسے. میرے دوستو میں تسا سارے دوستیں بھراویں کو یہ عرض کرنا چاہتا، باقی جویں بی بی فرمیندی پئی ہے کہ انسان خطا دا پتلا ہے، انسان کنوں غلطی تھیندی ہے، لیکن میں کنوں تے جعفر خان کنوں بار بار غلطیاں تھیں. واقعی اساں جے ویلے پائے کری تے سچے دوں بل وہ آخدے تائیں غلطی کی ہے، بلا میں آخدا تساں غلطی کی ہے، بلا خیر تے فیصلہ کر دیں تو اساں دوہائیں غلطی کی ہے، بلا بلا میں ان کو آخدا توں توبہ کر، وہ آخدے نہ پہلے توں توبہ. اور قاضی صاحب صاحب جڑا بساکو بڑا زبردست دھمکی آمیز آرڈر فرمان جاری کیتے کہ جو اگر ہن تساں بلا یہ غلطی کیتی تو والتی غلطی دا خمیازہ تساں بھگتے سو ساری تہاڈے نال بس. تو میرے دوستو میں تساں سارے دوستاں گرامے کو یہ عرض کرنا چاہنا کہ یہ الیکشن ہے جڑا یہ ایک عام الیکشن ہے کہ مختلف الیکشن ہے، یہ ایک
جہاد دے توارا پاکستان بھی استقام اور استحکام واسطے اور پاکستان کو اسلام دا قلعہ بناواں گا انشاءاللہ. اللہ تعالیٰ نے عمران خان دی شکل دے وچ اساڈے واسطے ایک ایو جان لیڈر بھیجے جڑا کہ دیکھوں ایک موقع سکو ہر قیمت تے دیونا چاہیے بھاویں کچھ تھی بنے. اور جڑ ویلے کو ایک دفعہ موقع دے سو میں تو یقین دی ویندا کہ انشاءاللہ پاکستان دا نقشہ بدل دے سا. کوئی سوچ سکتا کہ نواز شریف اور شہباز شریف اور انہیں دے خاندان دے خلاف کوئی اچھی آواز میں گال کریں. جڑا گال کریں دا وہ آخر نے پاگل تھی گئے. ایک بہت گال تھی پہ نہ سی سارے گال کریں دن حوصلہ بارے سیٹھ حضور بھائی صاحب دے بارے میں گال تھی پی جو کہ بھائی انہیں دے جرات کا نہیں یا کمزور ہیں. گال تو یہ ہے نا وہ ایک شعر ہے چاہتے ہیں سبھی کے سچ بولیں کیا کریں حوصلہ نہیں ہوتا. لیکن بلا جن کو اللہ تعالیٰ قوت رندانہ اور سچ بولن کی قوت دیں جی عمران خان کو دیتی ہے وہ آخر جان جاتی ہے شوق سے جائے. جن کو سچ بولنا ہے بولیں گے. جان ہتھیلی تے رکھ کریں تے وہ کام کریں دا ودے جیندا میں سمجھدا کہ صرف اور صرف غیبی امداد اور اللہ تعالیٰ دی طاقت اور ان دی خصوصی مہربانی دے علاوہ کوئی بندہ یہ کام نہیں کر سکتا جڑا وہ کریں دا. میں خراج تحسین پیش کریں دا عمران خان کو جہاں جرات کار کریں تے انہیں کو بے نقاب کرتے منجھو ننگا کر کریں تے عوام دے سامنے کھڑا کیتے سی انہاں دا اچھا چہرہ ڈیوائس دکھائے اس کے ایک اصل حقیقت ہے. اور ان دے بعد میں جوڈیشری کو سلام پیش کریں دا. خاص طور پہ فرزند ڈیرا غازی خان جسٹس آصف سعید خوسے دے اتنے اصل کو فخر ہے کہ جائیں یہ فیصلے دے بھی اے گاڈ فادر کو ننگا کر کریں تے سارے پاکستان دے دنیا دے بھی سامنے یہ کو ننگا کیتے. اور آج کوئی سوچ سکتا ہے کہ نواز شریف ہے جڑا وہ سزا تھی ویسے نواز نعرہ ماریا عمران خان کہ پاکستان ہیں لیکن میں نو پاکستان کو نہیں رہن دیونا میں صرف ایک پاکستان بنے سا. اور وہ پاکستان ہو سے جن دے وچ انصاف ہو سے اور جن دے وچ غریب تے امیر واسطے ہی کو قانون ہو سے. غریب دا بال بھوکا مردہ پیا ہوئے تو ایک خربوزہ چوری چاوے چاہتے ہیں اندھے پرچہ کراؤ اندھا منہ کالا کرو ان کو کھلے مارو ان چوری کی دیے. امیر دا بال ہے جڑا وہ خرباں روپئے ڈکار ونجے ان کو پوچھو تو بلا کیس تارے اتنے بن وے ہاتھوں مقدمے تارے اتنے بن دین یا تو آگو قتل کرا دیتا وے یا تو آگو ڈھکوا دیتا وے یا تو آگو ایویں ذلیل کیتا وے جو ابو تے نشان عبرت بنایا وے جو ابو تے کوئی سچ بولن کی ضرورت نہ کرے جویں چودھری نثار کو بناو کی کوشش کی جا رہی ہے. لیکن وہ میں سلام پیش کریں نہ چودھری نثار صاحب کو کہ وہ بڑی بڑے کردار دا مظاہرہ کیتے اور بڑے باوقار انداز دے نال انہیں اپنے آپ اپنا سیاسی طور دے اپنے آپ کو کنڈکٹ کیتے. میں تساں سارے اور میں اسٹیبلشمنٹ کو جڑی جان دے کر رہی تھے خون دی نظرانہ پیش کر کر رہی تھے پاکستان دے استحکام واسطے 24 گھنٹے انہیں حالات وچ لگی پئی ہے جنہیں حالات دے وچ سارے اپنے لیڈر جڑے ملک دا باغ دور تساں جنہیں دے حوالے وچ کیتی. میرے دوستو کتنا دکھ دی گال ہے کہ مودی آکھے کہ میں پاکستان دا پانی سارے ڈیم بڑا گئے تھے میں پاکستان دا پانی بند کر کے پاکستان کو صحرا تے ریگستان میں بدل دے سن. میرے کو پاکستان نال جنگ کرن دی ضرورت کہیں نہیں. میں پاکستان دے عوام کو خشک سالی دا شکار کر دے بھوک نال مار دے سن. میرے کو گولیاں حرام کرن دی ضرورت کہیں نہیں. ان دے نال ماشاء اللہ اساں رشتے گنڈھے دوں ان دے نال شادیاں دے اتنے مدعو کریں دوں جائیں بابری مسجد شہید کی ہے جائیں پاکستان دے دشمن ہون اسلام دے دشمن ہون دے نعرے دے اتنے ہندوستان دا وزیر اعظم بنے ان دے نال اساں دوستی دے ہاتھ بدھیں دوں. جو یہ جو ہے انڈیا نال سب تعلق فوج ہے جڑی یہ نہیں چاہتی انڈیا نال تعلقات ہوئے ورنہ اساں تو چاہوں جی انڈیا تو سارا ہمسایا ہے سارا دوست ہے صرف بارڈر دا وچ فار کے پاکی دا سارا کچھ سارا ہیکو کچھ ہے. شرم تو بڈ مرنا چاہیے ایسا کوئی یوجنا جاننی کریں گے. میرے دوستو ای وقت پاکستان ایک بہوں نازک صورت حال نال دوچار ہے. تہاڈی پرچی دی کو بڑی سخت ضرورت ہے
اگر اج تساں پرچی پاکستان دے استحکام، اسلام دے استحکام، ختم نبوت دے شاتے میں جڑے انہیں دے خلاف استعمال کی تھی، انشاءاللہ تو نواں پاکستان بن سے او پاکستان ہو سے جن میں غریب امر امیر دا کوئی فرق نہ ہو سے، جو صحیح کام کرے سے وہ بچ سے، جو غلط کام کرے سے وہ کیفر کردار کو پہنچ سے، اور انشاءاللہ العزیز تواڈی مہربانی نال 25 جولائی دا سورج طلوع تھی سے تساں دیکھو دسے کتنا ختم نبوت دا شیک حذف کرتے آئین کنوں کوئی شرم نہیں تھی، اور رپورٹ بھی نہیں شائع کرے دے پہ جیڑی راجہ ظفر الحق خود مقرر کرتے نے خود رپورٹ بنوائی ہے، وہ شائع نہیں کرے دے پہ عدالت آ کے 100 ریٹاں تھے پٹیشناں تھے نہیں شائع کیتے، کیونکہ وہ اگر شائع کریں تو وچ اصلی حقیقت نکل دی عام کدی وہ ایندے وچ وہ نوشا رحمان بھی ہے تے شفقت محمود بھی ہا ایندے وچ بھی شفقت محمود بھی ہا نوشا رحمان ہے جڑی وہ تب بی بی پاک دا من ہے اوندا کوئی قصور جڑی منسٹر ہی جڑا سارا کچھ کرن والی کمیٹی دی چیئر پرسن ہے سارا ان ملبا شفقت محمود تے سٹن دی کوشش کرن دے پن کہ بھی وہ پی ٹی آئی دا تساں رپورٹ جڑی آپ بنائی ہے راجہ ظفر الحق ان کو شائع کیوں نہیں کریں دے، ان کو شائع کرو دودھ پانی دا پانی تھی ویسے ہوں وال حضرت مولانا ثناء اللہ مفتی اعظم ثناء اللہ رانا صاحب نے فتویٰ جاری کیتے کہ نواز شریف کو جڑا استقبال کرنا اسے ان کو حج دا ثواب ہے، شرم آنی چاہیے، کٹ مرنا چاہیے، یعنی اے اسلام دے نال ہی مذاق کرے نے میرے دوستو، میں سمجھدا کہ کوئی سارے وچ ساری غیرت ختم تھی گئی، ورنہ یہ جن لوگوں کو تو سامنے انہیں واسطے تو پاکستان دی دھرتی کو تنگ کر دیونا چاہیے جڑے ایو جی بکواس کریں میرے دوستو، اے با لاکھ دا پینے کو کھلے مارے دے چکے اساں تساں گنوں تے یہ زیادہ غیرت مند ہیں پالے میرے دوستو، میں تواڈی خدمت آکھن چاہندا عمران خان کہ میں تو پاکستان نہ بنے سا ایک پاکستان نو بنا کیتے پہلا سٹیپ چا گیدے، اور ماشاءاللہ او جڑے پاکستان دے دشمن ہیں جڑے ساری دولت کو لٹ تے کھا گئے انہیں دا کو کیفر کردار تے پہنچے تواڈے سامنے، میں عمران خان دا ایک ہوں تو انہیں دے ایک سپاہی دی حیثیت نال انہیں دے فالوور دی حیثیت نال تو کو ایک خوشخبری سنے دا کہ انشاءاللہ العزیز ان پاک دو پاکستان دا ایک پاکستان بنائے، میں تو کو ایک پنجاب دے دوس پنجاب بنا دے ساں، سرائیکی جنوبی پنجاب دا صوبہ بنائے ساں جن دے نتیجے دے وچ اللہ دے حکم نال تواڈے سارے جڑے تکلیف ہیں تواڈے سارے مسائل تواڈے سارے پریشانیاں دا حل ہوندے وچ تواڈی سیاحت دے مسائل تواڈے تعلیم دے مسائل تواڈے لینڈ آرڈر دے مسائل تواڈے پانی دا ہر مسئلے دا حل تواڈے نویں صوبے دے وچ، اور انشاءاللہ العزیز اساں ایندا جنوبی پنجاب صوبے دا جڑا پروگرام ہے ان کو تاریخ انصاف دے منشور میں شامل کرائے، عمران خان دے نال میمورینڈم آف انڈرسٹینڈنگ سائن کرائے جن دے وچ عمران خان دے اپنے دستخط موجود ہیں، کمیشن مقرر ایکشن کمیشن مقرر کیتے تو مبارک دیندا کہ سیرا توارے سارے سیرے جنوبی پنجاب محال دا چیئر پرسن ہے جڑا میر فلک شیر مزاری ہے، وہی توارے راجن پور ضلع دا ہے، کو چیئر پرسن میں وہی میں توارے ضلع دا، تے ماشاءاللہ ساری خواتین دی لیڈر مینا بی بی وہی توارے ضلع راجن پور دی ہے، انشاءاللہ ان کا کریڈٹ بھی تو مل سے، میں تو سارے دوستوں کی خدمت گزارش کرنا چاہتا کہ مہربانی کرتے ہوں اج کے بعد یہ جتھا ہونی ویلے کم از کم 10,000 کے قریب بندے بیٹھے ہیں، ایک ایک بندہ اگر مہربانی کر کریں تو اج کے بعد ایک ہفتے واسطے بیا کوئی کام نہ کرے، ایک ایک بندے کوئی ہم نواب بنا ایک دہاڑے میں تو 10 دہاڑے میں 10 بندے کو ہم نواب بنا سکتے، اور 10,000 آدمی 10 دہاڑے میں لاکھ بندے کو ہم نواب بنا سکتے، لوگ انتظار میں بیٹھے ہر بندہ چاہتے پہ کہ ساگو کوئی آخے تو صحیح ووٹ منگے تو صحیح، ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں، تو سب لوگ ہیں تو ٹچ کرو تو آگو کوئی انکار کرے تو میرا گریبان پکڑ گیا، اور 25 تاریخ کو سویرے سویرے 7 بجے نال پوجا ہے، اور انہیں کہنے حرام دے پیسے ٹرانسپورٹ دا نام انتظام وہ حرام دے پیسے نال بہو کی انہیں موٹر سے چڑھ ہو جائے جی میں راجہ صاحب بالکل کوئی فرق انہیں دے پیو دے کہنی ہے تو آرے عوام دے لوٹی دولت دے پیسے دے نالو کا جا کرائے دے
پاکستان بھی استحکام پاکستان کو اسلام دا قلعہ بناون واسطے ایک نقدار ادا کرے سو انشاء اللہ تعالیٰ اللہ تعالیٰ تہاڈا حامی و ناصر ہو سے اور میں تو یقین دی ویندا کہ تساں جڑا توقعات سارے نال وابستہ کرے دے پیو اساں انہاں تے پورا اتر سو اگر اساں کوئی کمی پیشی کرے سو تا ساری لیڈر مینا بی بی صاحب کو معاف کرنا کرے سے اساں انہاں دے تارکن وی اساں اپنے وعدے سارے پورے کرے میں نے الفاظ میں تھوڑا شکریہ ادا کرنا اللہ بھرپور تڑیا ہوا بہت شکریہ